دا بزرگ آک اخس متکن مریرہ، زیادہ خوشبودار مریرہ۔ دا اوفتا زندگی نا ثبوت ءِ۔ ہرا کہ کہیرہ کارہ، او است آتیان پیش تمرہ۔ ہرا است آک کہ داسکان است آتا زی ءِ حکومت کیرہ جناب، بادشاہی کیرہ۔ اے بندغ اس ہننگ ٹی خراس اس کڈنے، پزورو خراس اس۔ خنان تا کسر ہرانگ کاسہ۔ پد دا خراس ہرفینٹ خان بلانوش آ کاوہ۔ کل پابو سبحان اللہ۔ دا یاراک او خراس ءِ خنرہ، دانا دوٹی نے خان بلانوش آ دیک تہ دافتا باٹی دیر بریک، دادے مدرسہ غان ہننگ کیسہ کا۔ دا ننا دور اس۔ ارے دادے تفیسہ نن دین طالب آتے کہ پائے چپک تینے۔ دا خان بلانوش نا ءِ۔ اے خان بلانوش ءِ اونا کہ 800 سال ءِ تہ دنیا غان پوش بدل کرینے، لیکن دنیا نا داسکان اونا خیرات آک، اونا قربانیک، اونا دعوت آتا سلسلہ چلینگ ٹی ءِ۔ دانگان قرآن نا آیت آتے خوانرہ، چپی معنی کیرہ کہ دا حرام ءِ، دا شرک ءِ، دا گناہ ءِ، دا فلانا ءِ۔ اخس کہ وس کیرہ، کنا رب پائک اوفتا یاد ءِ ای تخانٹ است آتے ٹی، مسکین نا دا چپکائی آ معنی کننگ اٹ اوفتا یاد است آتیان پیش تمپک۔ قرآن پاتنے بزرگ نا پیر خیرات حرام ءِ۔ قرآن پاتنے، حدیث پاتنے۔ دا قرآن و حدیث نا معنی تے چپی کیرہ۔ وما أهل به لغير الله آیت خوانا بس مسکین نا مون غریب نی تس خوانتنس قرآن، نی انت چاسہ دا قرآن شریف انت پاننگ ٹی۔ بنا مونا توس پہ دادے آ قرآن شریف پاننگ ٹی کہ ہرا کہ غیر اللہ کہ تڑنگا، انتے دافتا خن ٹی کل غیر اللہ ءُ۔ اگر حبیب اللہ ءِ تو ہم غیر اللہ ءِ، اگر کلیم اللہ ءِ ہم غیر اللہ ءِ، اگر روح اللہ ءِ ہم غیر اللہ ءِ، اگر ولی اللہ ءِ ہم غیر اللہ ءِ۔ مچے پارے غیر اللہ۔ تو او آیت شریف ءِ کہ معنی کرے کہ وما أهل به لغير الله، بس نی چپ کریس، دا غیر اللہ، واقعی دا بزرگ آک کل غیر اللہ، دافتا پن ئنا خیرات حرام مسک۔ نی اونا گٹا ہلنگ کپیسہ کہ أهل نا معنی انتے؟ گٹے تے گڑا نن ہلینہ نا۔ نی خالی سبحان اللہ کہ بسنس، پین نا زی ہچو وام اس اف۔ وام کل ننا زی آ ٹی۔ جناب، 30 سال، 40 سال نن ہندا قرآن شریف تون تینا عمر ءِ گدریفنہ۔ گڑا چنڈ اس ننے روشنی نا دو تمک۔ بختاور مخلوق بابا، داخہ بخت والا ءُ، 40 دے کارہ اینگان بریرہ، حدیث و قرآن کل بسر تا۔ نن 40 سال ٹی پہہ متون تا، او 40 دے ٹی چارہ تا۔ تو دا پیر نا ککڑ ہڑدے آ جوڑ مریک۔ زورا۔ کل چارے تا۔ 40 دے آ جوڑ مریک۔ کنگس تا بیمار اس۔ معلوم مس کہ ہرا گڑا 40 دے ٹی تیار مریک، اونا نتیجہ نقصان ءِ، اونا نتیجہ خرابات ٹی ءِ۔ پاک انگا گڑا دن زو تیار مفک۔ ننا و نما 40 دے ٹی چوری نا دا پرہ غاک تمتنو۔